بسم الله الرحمن الرحيم. يا الله يا خالق يا مالك يا رزاق. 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 يا الله يا خالق يا مالك يا رزاق.
يا الله يا خالق يا مالك يا رزاق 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 يا الله يا قادر يا قهار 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 يا رزاق يا الله يا قادر
يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا قادر يا قهار يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله
يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله يا جبار يا رحيم يا رزاق يا الله
جبار يا رحيم يا رزاق يا الله يا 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 جبار يا رحيم يا رزاق يا الله
جبار يا رحيم يا رزاق يا الله يا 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 جبار يا رحيم يا رزاق يا الله
جبار يا رحيم يا رزاق